کوئٹہ ءِ کسان اتحاد ءِ لوٹانی حق ءَ ایئرپورٹ روڈ ءِ سرا دھرنا۔ کسان اتحاد ءِ راہشون مقصود احمد ءِ گوشگ انت کہ لین ءِ یکشلا دئیگ بہ بیت، ایران ءَ چہ سروپ ءُ ٹماٹر ءِ درآمد ءِ سرا بندش جنگ بہ بیت۔ کسان اتحاد ریڈ زون ءِ نیمگ ءَ روان بوتگ کہ پولیس ءَ داشتگ ءُ زہرشانی کنوک دیما روگ ءَ چہ داشتگ انت۔ راہ نہ بوگ ءِ سبب ءَ کسان اتحاد ءِ مظاہرین ءَ ایئرپورٹ روڈ ءِ سرا دھرنا داتگ۔ یک رندے پدا نوکتریں حال ءَ دلگوش کنیں، کوئٹہ ءَ کسان اتحاد ءِ لوٹانی حق ءَ ایئرپورٹ روڈ ءِ سرا دھرنا۔ کسان اتحاد ءِ راہشون مقصود احمد ءِ گوشگ انت کہ لین ءِ یکشلا دئیگ بہ بیت، ایران ءَ چہ سروپ ءُ ٹماٹر ءِ درآمد ءِ سرا بندش جنگ بہ بیت۔ انچیں بازیں لوٹ انت کسان اتحاد ءِ۔ آیانی گوشگ انت کہ کسان اتحاد ریڈ زون ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگ کہ پولیس ءَ داشتگ ءُ زہرشانی کنوک ایئرپورٹ روڈ ءِ سرا ہی دھرنا داتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ چہ کوئٹہ ءَ دئیگ ءَ کہ کسان اتحاد ءِ لوٹانی حق ءِ سرا واستہ ایئرپورٹ روڈ ءِ سرا دھرنا دئیگ بوتگ۔ کسان اتحاد ءِ راہشون مقصود احمد ءِ گوشگ انت کہ لین ءِ یکشلا دئیگ بہ بیت، ایران ءَ چہ سروپ ءُ ٹماٹر ءِ درآمد ءِ سرا بندش جنگ بہ بیت۔